سائين منهنجا گهوٽڪي ضلعي ۾ رهندڙ صائمه مهر جي قلم جي خوشبو مان نڪتل احساس، ساجد ۽ صائمه جي نينهن جي ڪهاڻي. ساجد جي اکين ۾ صائمه جو چهرو هو، صائمه جي دل ۾ ساجد جو ساهه هو، هر پل وهندو هو. وقت ته گذرندو ويو پر احساس نه مٽيا، محبت جا لمحا دل ۾ چمڪندڙ تارا بڻيا. هو شامون، هو ڳالهيون، هو مرڪون دلبر جون، اڄ به يادن جي جهان ۾ جيئن هجن سچيون ڪهاڻيون. ساجد لکندو هو هر شعر صائمه جي نانء ۽ صائمه پڙهي کلندي چوندي اوهان ته دل جا راڻا آهيو. پر تقدير جا رستا الڳ ٿي ويا آهستي آهستي پر محبت جي خوشبو اڃا تائين قائم آهي. چپ چپ ۾ ساجد ۽ صائمه نالا الڳ سهي پر عشق جي تاريخ ۾ هميشه گڏ لکجندا رهندا. ها پر عشق جي تاريخ ۾ هميشه گڏ لکجندا رهندا.